सुभान अल्लाह। حضرت مخدوم محمد اسماعیل مچھو تیا کوڑائن حجام جے دکان تے ویٹھائن مچھو تا کوڑن پیا او حجام سائیں جن جو مچھو جو کوڑے پیو تا اوچ تو حجام جے اکھن ماں گوڑا گڑیا بزرگ جے مچھے تے گرم اٹھے پا پانی جا کریا لٹھوں حجام روئے تو ابا پٹر چھو تھو روئی چے قبلہ اج مجھے روڑ جو ڈیا مکھے چھڈیو ماں رواں تواں متھو کوڑائے ہلیا وجو سائیں فرمایو تا با مجھو کما روندڑن کے کھلائن یہ متھو کوڑن نڈی دو ماں بدھائے تا چھور نوئی چے تو سائیں قبلہ مکھے مجھے حالت چھڈیو مجھا پھٹر نہ چکھڑیو مجھے روڑ جو نہاڑو سائیں فرمائن تانا ماں یہ ہانے متھو نہ کوڑن نی دو ماں جیسی تائیں تو پنجی حالت نہ بیان کندے آخر حجام چون لگو تا سائیں ہیر دیکھا ہی جنیا گزری تواں ڈٹھی رستے میں گھٹیے میں جنیا گزری تواں ڈٹھی کہ ہاں سائیں اج جے کو گھوٹ پرن چڑھ پیو ونجے یا کوار مجھے بچے دے نالے تھل ہوئی منگ ہوئی مجھے پٹر جی 20 سال تھی وہن مجھو بچو گم تھی ویو گولم تلاش کیو میں بچڑو ہتھ نہ آیو مجھے جگر جو ٹکڑو مکھا دھار تھی ویو گولی دے زندگی گزری وئی پو چھوکری جے پی وچے چے ابا ہانے نیانی ویہارن جی شے نہ 20 سال انتظار کیو ہانے یا تا پٹر آنے یا تا موکل دے تا ماں نیانی کے بے پاسے پڑھائے مو روئی موکل ڈنی ماس ابا مجھے قسمت مجھو بچو گم تھی ویو آنے تو بھلی جے پرنائی تو تو بھلی بے ہند پرنائے چھلے وہ انہیں چھوکری جے پیو چھو جے شادی واری رات تے تو جو بچو اچھی ویو تکوار انہیں جی ہوں دی او مخدوم اسماعیل سونا اج او چھوکری پرن جی رہیا ہی جکا جن گزریا سا ان کوار جی شادی اج رات تھی رہیا ہن جن کے وی دون سی مکھے مجھو بچڑو یاد چیویو مجھے اکھن میں گوڑا چیویا روان تو تہاو جے اج مجھو بچو ہو جے ہاں یا مراد پنجے اکھن ساد سا تنے مارو ہی رہی ہویا سائیں فرمائن تا او پٹ تھوڑی دیت ماں باہروں چکر نہیں اچھا قبلہ تاں جو متھو تا کوڑے وٹا چے ابا متھو پوب کوڑ بو پر تھوڑی دیر چھڑت ماں باہروں تھی اچھا بزرگ کورو کھنی باہر ویائن تھوڑی دیر میں واپس موٹیا فرمائن تا باہان بھلی متھو کوڑ اجام متھو کوڑ شروع کئو تیسی نلڑو بارڑو ڈروڑ دو آئیو او حجام تجھو پٹرو چیویو حجم پنجے رون میں دھیان نہ پیو دیے بزرگ فرمائے باہے بارڑو چھاتو چے چیسی چریو آئے نکے کیڑی خبر ابا ونیت سہی اللہ کرے من تجھو بچو اچیویو جے اج من تجھے بچے جی شادی تھیے چیزی 20 سال بچو گما کتھوں جو آئین دو ابا ونی تنس حجام جو گھر ونے تا سبحان اللہ بچو صحیح سلامت گھر بیٹھو بھاکر پاتے ہی سے نرڑ چمیے ہی بچا کتھے ہوئے ہیڈو زمانوں کانے ہلو لے چی بابا دہلی دے شہر میں اکڑے حجام تن اکڑے ہوتل تے دکاندار وٹ نوکر بیٹھل ہوئے اسے ہوتل جو مانیوں پچائیں دو ہوئے اسے ہیر اٹو پہ گوئی میں اکڑو درویش آئیو اتھو متھے جو کوڑل ہوئے اسے مجھے باہ میں اتھو جی مکھے چیئیں پٹر تو ہتے بیٹھو آن ہو دے تنجو ابو امر روان پیا موچو سیپو ماں چھا کیا جے حل تو کے گوٹ پہنچایا باہ میں ہتھ ویجی بٹے وکھوں ہلیا تمہ پنجے گھر رچے پوتو آیا ابا بلا پٹر انہیں فقیر کے سنجان دے جی ہاں بابا چھو نہ سنجان دے وٹھی آئے اس دکان تے چھوکرے داہ کے بابا ہی ہو مردہ
तू मथे जो कुड़ला किथे दिल्ली किथे सखर अल्लाह दे वली है ब कदम खया पान भी वियो वरी छोकरे के वठी अचे पिरियालो पहुंचाए छी खुदावार ने जी महफिल में वही दिस यार एक बारी कसम रब जो छड़े नी दई गुनाहन वारी बीमारी ओ कसम रब जो छड़े नी दई गुनाहन वारी बीमारी परेशानियों हड़े दिल जो हलियों भी दई मिठा जाने खुदावार ने जिदवाउन सा तीवी दिया मेहरबानी खुदावार ने जिदवाउन सा तीवी दिया मेहरबानी।